کتاب پنچمی بچار گوشدار و زندگمان کتاب مقدس ہے ہوارے وانگی دنیا ساچش تو بنی آدم بابتا آوند کتاکاری کتاب پنچمی آوند نیکوکارانی چکھاس براتو گواراں اے ویل کے ادا بیان بوتگند چا آوند کلام بائبلہ زورگ بوتگند اے اما بزرگین مردمانی بابتا ہند کہ چکاسی نوبتان آوندا کمک کرتگند و آسوب من بوتگند عکس اولی نعمان ایلیشا گوکا ایلیشا اسرائیل ملکا یک بلائن راشو نو پیغمبریت یک روچے یک مردمے آئی لوگ آکیت آئی نام نعمانت نعمان لشکر کماندارت شام اسرائیل دشمنت نعمان یک زورا کو ناترس مردمیت آئی یا باد نادرائیت آئی یا گشگبو تگت کہ ایلیشا ایشیا شر کرت کند ایلیشا نعمان گندگاؤں نشت وتی کارداریا گشت برو آئی یا بگوش کہ دریائے اردنہ افت بک بورت گڑا شربیت نعمان زاربوت کہ من پیما اتکگاں آمنی دیما کہے تو چوتی آوندہ پمن دعا کند او من شرباں ولے چو نبوت نعمان پزاری واتر شت عکس دومی نعمان دریا شربوت نعمان کارداراں آئی رگوشت کہ توزار مگر او آوان نعمانا پا ایکار کنگا راضی کرت واد نعمانا دریا بک وارت آ شربوت ایلیشا کسی گورا نترست آئی زانتگت کہ آوند ارچی کرت کند آئی اے اون زانتگت کہ چا رنجانی دور کنگا مردما آوند زورا کیند عکس سیومی ایلیشا آوند لشکر ارد شامی لشکر اسرائیل سرا عرش کند آون ساریہ ایلیشا سرپدیدند او ایلیشا اسرائیل بادشاہ سرپد کند اے رنگا شامی لشکر اسرائیل لشکرہ بے سوب کرت نکند شام بادشاہ حکم داد کہ برویت ایلیشا بگر بیارت منیشیا بندیک کنا سو بماللہ ایلیشا کارداراں دیست کے شامی لشکر ایلیشا گرگا پیدا کند ایشاں کو کارکر کے میں واجہ ماچوں بکنا ایلیشا پسودات کہ مت رست میں ہمراہ چیشاں گیشند پدا کارداران دیست کے ایلیشا چاگردہ گردے کھو او آس گوارین اپس مچ بوتند اے آوند لشکرت کہ ایشیا اسرائیل رکھے نگا آوندہ دیم داتگت عکس چارمی ایلیشا او کورین لشکر ہمیں وعدہ کے شامی لشکر ایلیشا گرگا کائنت ایلیشا چا آوندہ دعا کند کہ مردمان کور بکن او درائن سپاہی ہمیں دمانا کور بند پدا ایلیشا ہمیں سپاہیاں گشت کہ منی رندہ بیائید من شمارا ہما مردم کر را براں کہ شما ہمائی گرگا اتکگت ایلیشا تچگی آئے کورین سپاہی اسرائیل بنجائی شار سامریا آورتند سامریا ایلیشا چا آوندہ دعا کرد کہ ایشانی چمم پچ بکن واد ایشانی چم پچ بوتند ایشان دیست کے آ دشمن شار آہند شاہ اسرائیل ایشان کشگ لوٹت بلے ایلیشا ایشان نہ ورگ دنت اور نہ کشید کہ نو وتی ملکہ برویت براتو گوارا ایلیشا ہاون چا میں دشمنان مزنند او آون وتی ایماندارو کانی ہچ بر بیرا نگپت عکس پنچمی سامریا ہنگیر کنگ شامی لشکرہ یک برے پدا اسرائیل ہنگیر کرت
و اسرائیل ورگنون ہلاس بو اگیتند اسرائیل بادشاہ شار دیوارا سربوت کہ دو جنے نادم بادشاہ گورا اتکگند ایشان چا بادشاہ منتو زاری کرت کہ بادشاہ میں کمکا بکن ماسک گجنگا میزاک چا گجنگیا لاچارند بادشاہ پیم کارا نات کچھ بکند بادشاہ سک نالانت کہ آوندہ آوان چا شامی لشکرہ نہ رکھینت پمیش کا آئیا ایلیشارا کشاگے پکر کرت ایلیشاہ بادشاہ کہ آوندہ گشید کے باندھا میں واداں سامریہ پٹا جاؤ گلکیت عکس ششمی چار گری مردم اے وادا چار مردم سامریہ پاٹکا نشتگتند آدرست گری یتند ایشان اکھے دومی یارا گشت مائدات کگا پرچا بنندہ بیائے شامی لشکر جہا رون ہمیں میانا شامی لشکرہ یک مزن توارے اشکرت ایشان سک ترست و ایشان واتی چیز یلدات اتتکند وادے ہما چاریں گری لشکر جہا سربوتند او دا کس نیستد ایشان جوانیا ورگ وارت او پوت بازن چیزیں برت پدا وط موتا ایشان گوشت کہ ما شرکنگا نیا مرچی گین روچ وشی روچند او ما بے توارا ہمیں چاریں سامریہ واتر بادشاہ گورا ہمیں آلہ سرکنگا روند ہما وڑا کے ایلیشاہ گوشتگت ہمیں گلہ ایشان دست کپتند او آوندہ اسرائیلی مردمان رکھینا او آوندہ ایلیشاہ رکھیند براتو گوارا آوندہ دائما مارا چمرگا رکھین تگ پدا آئیا عیسیٰ مسیح دیمدات اے آئی مسترین وشین عبرت مارا اے وشینال اے دگرا علامہ سرکنگیند عکس ہفتمی یونائے چاوندہ روگ ایلیشاہ بیریانیہ رند اسرائیلہ دگا یک پیغامبری کہت آئی نام یونات آوندہ یونا گشت نینوا آبرو ہو ایشان سرپدی بدے کہ ایشانی بد کردی ایال منا سربوتگند نینوائے مردم ہم اسرائیل دشمن تند یونا نینوائے مردمانی گورا روگ نہ لوٹت پمیش کا آچھا آوندہ دور روت آئیا یک بوجی کے دس کپیت کہ در ملکا روگات یونا آئیے باڑا داتند و سوار بود ہمیں دمانا ذرا یک بلائن طوفان چست بود بوجی گا سوار درائیں مردمان ترست ایشان گوشت کہ بیائے پال کشاں کہ اے طوفان کیا اور تگ واد ایشان پال جد دا پالا یونائے نام دے ماتک عکس ہشتمی یوناؤ مزن مائی ناہودہا یوناہا جست کرت کہ توچے کرتگ یوناہا آگوشت کہ من چاوندہ تچگاؤن گڑا ایشان گوشت کہ ماچے بکنا کہ طوفان بوشتید یوناہا پسودات منا زرہ دور بدیت پرچا کہ من زانا اے طوفان من شمیسرہ آورتگن اے اصالہ یوناہا کشگ نہ لوٹ تک بلے زرہ طوفان دارگیت پمشکا ایشان آزرہ دور دات یونا نہ مرت آئی آرہ یک بلائے مائی وارت یونا دا سہ روچا ہمیں مائی لاپا زندگت پدا ہمیں مائی آئیا اشکیا دور دات عکس نہمی یونا مانینوائے شارہ آوندہ دومی برا یوناہا گوشت کہ برو ہما شارع مردمہ سرپدی بدے کہ منترا ساریہ گوشتگت پمیش کا آئیا نون آوند ابر زرتند و نینوا شارہ شت آئیا نینوائے مردمہ اے حالدات کہ چل روچا پد نینوا برباد بیت
بادشاہو آئی درائیں مردما چھاوندا زارو فریاد کرت کہ آیان پیل بکند نینوائے مردما بد کرداری یلداد نو آوند ایشانہ پیل کرت براتو گوارا ماش مادرست یوناو نینوائے پیمان مادرست آوندے گپ نزوریہ گناہ کنا ماں لائے کے سزان بلے آوندہ گو ماں میرند آوندہ میں سرپدیہ عیسیٰ مسیح دیمدات کہ ماچا بدیہ توبہ بکنن عیسیٰ مسیح میں رکھے نگا وتی زندات آسے روچ ماں کبرات انچو کے یونا مائی لاپات پدا عیسیٰ مسیح زندگ بو گناہ بدی اچھا توبہ کنو کا آئی راہ رو کا دہا بد زندوان دیا گئے زور و ٹھیک اے وکا ہمائی دستہ ہتھ عکس دہمی آستر و بادشاہ آستر یک ورنائن یہودی جنکیت آئی پہ تمات مرتگتند آئی ناکو مردکیا آئی آرا وتیزاگے وڑا رود دین تگت آسترو مردکی اے دگا اسرائیلی مردمانی پیما دستگیر کنگ و فارسا دیم دیگ بوتند وادے بادشاہ را آئی اے لوگ بانو کا دل رنج کرتگت گڑا آئی پوت دگا بانو کے وہاگت بادشاہ وتی ملک درائن ڈولدارن جنک لوٹائن تند اے درستین جنکاں چھ بادشاہ آستر گچین کت آسترا کسارا نگوشت کہ آیک یہودی جنکے عکس یازدہمی مردکی ہے سجدہ کنگا چا انکاری آمان فارسے مزنین عقدداریت ہر کس کے آئی دیما گوزیت علمت کہ آئیے دیما سرا جال بکند او آئرہ سلام بدند مردکی چوکے پکین آون دوستیت آئی آمانے دیما سرجال کنگا انکار کرت آمانا سگ بد برت آئی چھ مردکی بیر گرگیت آئی بادشاہ را گوشت کہ یہودی تی قانودا نہ منند ایشانی کشگے جارا بجن آمانا بادشاہ زر و مال دات کے رد بکپیت آمانا مردمانا گوشت کہ آؤ کے روچاں یہودی کشگ بند آمانا وط یک پاوے شر کرت کہ مردکی ہمیشی سرا درنجگ بیت مردکیا آسترا کھلاؤ دیمداد کہ بادشاہ گورا وتی قوم پہلی دزبندیا بکند آسترا گوشت کہ بید بادشاہ رضا ہا اگا بادشاہ گورا وروت آ کشک بیت آسترا یک برے گوشت کہ درائن یہودی بس دعا بکنند من بادشاہ گورا برو اگا کشک بوتن پروائی نیست عکس دوازدہمی آستر ضیافت بادشاہ آسترارا وتی دربارہ آیگ موکل دات آسترا بادشاہ را ضیافت دعوت دات ہو آمانا ہم لوٹائند ضیافت بادشاہ چاسترا جست کرت کہ اچھے لوٹیت آستر پسودات کہ منی وہا گند منی و منی مردمانی زند پہل کنگ ببیت پرچا کے ماں پکشگا ہدا دیم دیگ بوتگن بادشاہ جست کرت کہ کہند کہ اے ڈولین حیالا وتی دلا کھاریت آسترا گوشت میں دشمن ہمیں ہمانند واد بادشاہ ہمانے پندلا سرپد بوت گڑا بادشاہ ہمانا اما پاؤا درنجت کہ آئی اپا مردکیا شر کرتگت اے رنگا درائن یہودی رکھتند براتو گوارا آستر پا وتی مردما وتی زند بخشی یا تیارت بھلے عیسیٰ مسیح میر پا وتی مردمان انچشت
کہ میں زند بخشی و تارا ہر وعدہ کشار نگاہت. دلگوش دانی ہیل او نیمیا دشمنانی ملگا جاؤ من دیا لاچار بوتنت بلے آوند عبادت کنو کتنت پمیش کا ہما زنشان بوتنت. عکس 13 دانی ہیلو آئیے سنگت. دانی ہیلارا سے یہودی سنگت استت آوانی دشمنا ایشانا بابل سرزمینہ سر کرتنت. شاہ بابلا ہمیں لوٹت کہ آئیشی کاردار ببند ایشاں بابل زبانو آئی دو دربیدگ ایل کرتنت. دانی ہیلو آئیے سنگتاں شاہی ورگ اچا انکار کرت ورگ یہودی دودمانے ہلافتنت. دانی ایلو آئی سنگتاں زانتگت کہ ایشان آوندے شریعت منگیند او آوندیال منگیند. ایشان پورگا ساگیتا کو نوشگ بساپ لوٹت ایشانی چمچارا ترست کہ کجا ایلاگریا ممرند بلے آوندا ایشانی ایلداری کرت آچا بابلے ورناہاں گیشتر جاندارو ہوشمند اتند. عکس 14 دانییلو شاہ بابل. شاہ بابلا واب دیست بادشاہ چا وابی بشارت کنوکا اے وابے بابتا جست کرت بلے کسا ایشی بشارت نزانت پمیش کا بادشاہ اے درستا کشگے حکم دات. دانییلو آئی دوستاں چاوندا دعا لوٹت آوندا بادشاہ واب دانییلا پیش داشت. دانییل بادشاہ گورا کہت او گوشیت کہ آزمانا یک آوندے است کہ راضی گپان پدر کند اے وقا ہما زاند و ہما گوشگ لوٹی کہ دیما چون بیت بادشاہ وتی وابا درائیں ملک گندی پدا یک بلائیں وابے گندیت کہ درائیں ملکان تباہ کند آوندے ملکت کہ دائمیہ است بیت. دانییل اے گپاں بادشاہ آل دند بادشاہ چا دانییلا سک باز وش بیت اما استار زانتانی زند رکیت او دانییلارا بابل درائین آستانانی حاکم کنگ بیت. عکس 15 سورہ بت. شاہ بابلا سورہ ایک مزنین بتی جوڑ کرتگ آئی وتی اندے درائین سردارانہ لوٹائن تگت کہ بیائت اے بتا بچارت. بادشاہ کارداران مردمانہ بادشاہ حکم داتند کہ اروادا شما ساز توارش کرت گڑا میں بت دیما سجدہ بکنت ار کسا کہ سجدہ نہ کرت سے تندورا دور دیگ بیت. دانییل سنگت سدرک مسک ابنجو سورے بت سجدہ نہ کرت پرچا کہ ایشاں اے وقا آوندے سجدہ کرتگت لاتے مردما شت ایشانی منافقی کرت کہ چیز یہودی تئی گپ نزوری کرتگنت نہ تئی ادائے عبادت کنند اونے کے تئی سوری بتے دیما سجدہ کنند. عکس 16 آسے تندور. بادشاہ سدرک مسک عبدنجو توار کرت آئی ایشانہ گوشت کہ اگا شما اے بتارا سجدہ نہ کرت گڑا شمارا تندور ایتا دور دیاں گڑا چارا باریں شمارا کہہ رکھے نیت ایشاں پسودات کہ مارا میں آوند رکھے نیت کہ مائی ہے عبادت کنا گاہاں اگا مارا نہ رکھے نیت پدام تئی سورے بتا سجدہ نہ کنا. سدرک مسک ابنجو
سے تندورا دور دیگ بیت بادشاہ چزارا گوشت کہ من چار مردم ہمیں تندور آسے تاہا گندگون او چارمی دروشم الہی زدگے پیمائند وعدے کے آچا آسا در کپتا دانکس سے نست کگت پرچا کے آوندے فرشتگاں ایشان رکھیں تند پرچا کے دگا ہدا اچبر چوکرت نکند عکس افدہمی دانییل دعا دانییل را بابل ملکا سگ باز دست رسی دیگ بوت ہوئے دگا ہگددار چریشیا اسدیتند بلیشا آئی تہا ہے بندیست پرچا کے دانییل بادشاہ گپ زوریت دانییل دشمن بادشاہ گوراشتند او آئی رگوشت بادشاہ تو اجارہ بجن کہ ارکس ترا بے دے دگا کسے عبادت تا کنت گڑا شیر ہونڈا دور دیگ بیت بادشاہ ایشانی گپ زرت او نوکیں فرمانے دات دانییلا بادشاہ نوکیں فرمانش کرت بلے آئی ہر روچے وڑا وتی آوند عبادت کرت او آئی دشمنانا آ عبادت کنگا دیست او ایشانا بادشاہ را گوشت کہ دانییل تیوکمو گپ نظر تگند عکس اژدہمی دانییل ما شیر ہونڈا بادشاہ دلانا ہت کہ آ شیر ہونڈا دور دیگ ببیت بلے آئی وتی حکم بدل نہ کرت دانییل شیر دیما دور دیگ بود دومی روچا بادشاہ تچانا ہما اونڈے دپا توار کرت کہ دانییل ترا آوندا چا شیرا رکھینت دانییلا پسودات کہ منی آوندا فرشتک دیم داتگند او شیر دب بند کرتگ بادشاہ گلبوت او دانییل چا ہونڈا درکنک بود پدا بادشاہ دانییل دشمن شیرانی دیما دور داتند او شیر اما دمانا ایشان ٹکر ٹکر کرت براتو گوارا میں ست دانییل او آئی سنگتانی آوندے سرا ببیت مارا ترسگی نہند کہ مردم گوما چھے کنا آگا آ مارا بکشاں دا اے امید تست ما عیسیٰ مسیح گورا رواں کہ آئی چمرگا مارا زندگ کرت کند عکس نوزدہمی آوندے لوگ نہمیہ یک یہودیت کہ آئی آرا آوندے ست کو باوری استت دانییل زمانگا آ بابلا جاؤمنندت آئی پہ تو پیرو کی شار یروشلم نو ویرانت نہمیہ یک بادشاہ کاردارت یک روچے کیا بادشاہ ترنداب دے گات گڑا بادشاہ جست کرت کہ تو پرچا چھو ملورے گڑا نہمیہ یروشلم و اسرائیل بابتا آئی آرا گوشت بادشاہ گوشت کہ تو اچمن چھے لوٹے نہمیہ دلاچا آوندہ دعا لوٹت او پدا بادشاہ آرا گوشت تو منی پت پیرکی شارا دیم بدے کہ من پدا آئی یا شر بکنا آوندہ نہمائے دعا قبول کرت او بادشاہ نہما آمودہ دیم دات عکس بیستمی ویران شار یروشلم بادشاہ نامیہ ہے گما چیز لوگ بندی سامان اولاتے مردم امرادات اے یروشلم سربوتند اسرائیل دشمنا وعدے نہمیہ آلش کرتند دانسک زاربوتند ایشان نہ لوٹت کہ کسے یہودی یعنی کمکہ بکند بلے نہمیہ چریشان نہ ترست نہمیہ سرجمین یروشلم چارگیت آئی شارے پرشتگین دیوار او در دیستند ایکار آئی پیش تافی کرت کہ کس صحیح مبیت دومی صوبہ آئی یہودی یکجا کرتند
او گوشتے کہ بیائے اے دیواراں بندن داں کے آؤ کین نسل دیما اجالت مباں آئیا اے شانہ گوشت کہ آوند گوما انت مارا چکسا ترسگی نہ ہند یہودی گون نہمیہ ہا کارکنگا ساڑی بوتنت عکس 21 دیوالے جوڑشت یہودیان دیوالے شرکنک بندات کرت چیزیا پرشتگین کوت دور کرتنت چیزیا بند دو دیوار شر کرتنت چریشی یہودی دشمنان سک زار بود ایشان ہمیں کار سرا یہودی یعنی کشگے بیاردات نہمیہ ہا چاوندہ دعا لوٹت ایشانا ہمیں کار سرا یہودی یعنی کشگے بیاردات نہمیہ ہا چاوندہ دعا لوٹت کہ چے کنگینت آئی ارا آوندے کمک درکارت آئیا کارکنوکانی رکھے نگ سلا بندین مردم داشتند درستاں سلا زرت او پجنگا تیار بوتند بلے دشمن نہمیہ ہو یہودیانی کشگا بیسو بوتند کار برجات او پنجاؤ دروچا نوکن دیوالیا لوگ شرکنک بوتند عکس 22 حضرہو توریت تلاوت واد یروشلم دیوار سرجم بود گڑا یہودی یروشلم یکجا بوتند آوند پیشوانک ازراہا پاکین کتاب تلاوت کرت چیز مردمہ گریت پرچے کے ایشان زانتگت کہ ایشان آوندے گپ نزوری کرتگت پمیشکا آوندہ ایشانی دشمن موداتن کہ ایشانی شارہ آلاس او تباہ بکنند یہودیان وطیبت کردی یلا دیگا او دوبر آوندے عبادت کنگ لوٹت نہمیہ ہا مردمانہ گوشت کہ ملور ما بہت آوندے وشنودی شمع سوب مندیند براتو گواراں شما وشت آگانا گڑا بزانت کہ واد ما آوندہ زانا آئیے کلاما منا گڑا آوند اچ ما وش بیت او مارا ہروائی زور دند عکس 23 عیسیٰ مسیح ما سلیبہ درنجگ آوند زانگے بس یک رائے مارا رائے پیشدارا گوا آوندہ وتی زاگ عیسیٰ مسیح دیم داتگ سالاں ساری عیسیٰ مسیح دنیا دیم دیگ بوتگ عیسیٰ مسیح مردمانی کمکا باس کار کرت عیسیٰ مسیح مارا آوند وشنود کنگے رابند گوشتاں بلے ما آرانا شتاں ما آوند علافہ گناہ کرت گناہ سزا روحانی مرگند آوندہ ایلیشا دانیہل او ادگا باز مردم چمرگا رکھیں تگند بلے آئیا عیسیٰ مسیح چمرکا نہ رکھیں آئی عیسیٰ مسیح آرا دار سلیب سرا درنجت پرچا کے عیسیٰ مسیح میں گناہانی سزا ورگیت کہ آئیا گوما میرت آوند میں گناہاں پہل کرت کنت او ما پدا آوند درا ات کنا عیسیٰ مسیح میں اروانی زند بخشو کند ما آوندہ زاند کنی گو آئی امیر کرت کنا و آئی عظمت تو کارداریہ کرت کنا عکس 24 عیسیٰ مسیح دائمی زندے راہ براتو گواراں زندمان یک دراجے نو پرائن دکے پیمائند کہ آئیے منزل مرگند درستاں آوند نالاں کرتگت ما درست شیطان راہ روگہاں اے راہ مرگارند دائمی سزائے رائند عیسیٰ مسیح گم دیست او جاندات دا کہ مارا چا سزا برکینیت آچا مردگاں زندگ بود عیسیٰ مسیح مارا ہاوندہ سربو اگر ریا پیش دارید
مارا عیسیٰ مسیح راہ روگیند ہے یک گرانو تنکن رائے باز برا مارا دانی لو آئی دوستانی پیما زندے غم اوپار کنگی بند بلے عیسیٰ مسیح را مارا آزمان نیمگا بارت کہ اودا اچ غمو رنج نیست آ ابدی وشیو ایمنی جائند آوند امودائند عیسیٰ مسیح گوشت را منا کس چمنا عبید منی پت بزا آوند گورا سربوت نکند شما ہم چ عیسیٰ مسیح دعا بکنید اچ آئی دعا بلوٹت آ شمارا آوند گورا سر کند آمین بیایت وتی چکا سا گری کتاب پنچمی آوند نیکوکارانی چکاس اولی جست نومانی چا گر نادرائی اچھوں شربیت جست دومی آوندا اسرائیل رکے نگا اما چاریں گر جت مردما چون کار گپت جست سیومی یونا را آوندا مائی لاپا پرچا کرت جست چارمی آستر وتی قوم چون رکھینت جست پنچمی دانیے لارا آسے تندورا پرچا دور دیگ بود جست ششمی زندوان درا کجامند مارا کجام راہ روگی ہند